کتنا عرصہ تھی ڳئے، دل آہدا ودا ہئی اساں کہ چلو بھئی کوئی صحبت دا پروگرام بݨاؤں۔ ککڑ لبھدا ناہی، ڳول ڳول تھک پئے سے۔ کافی محنت کرݨ دے بعد ساکوں ہک ککڑ ملے۔ ݙیکھو، جھلیندا وی نہیں۔ ماشاءاللہ ٻہوں اچھا مرغا ہے، لیکن قیمت ایندی زیادہ ہے۔ پچھے ہر چیز برداشت کرݨی پوندی ہے۔ وت وی چیز اصل ساکوں مل ڳئی ہے، حالانکہ شہر وچوں اصل نہیں ملدے مرغے دیسی۔ اے ساکوں دیسی مرغا مل ڳئے دیہات وچوں۔ کم از کم 2000 دے لگ بھگ ایندی قیمت ہے۔ چلو، ساݙا وی شوق پورا تھی ویسی، اساں وی اپݨا صحبت بݨیسوں۔ صحبت سردیں وچ تاں لازمی بݨیندے سے ݙو چار دفعہ۔ ایں دفعہ وی اساں جیڑھا ہے نا کہ چلو صحبت بݨا گھنوں۔